اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون. Army chief general Syed Asim Munir Tilla fire range Jhelum جو دورو ڪيو آهي. I S P R موجب آرمي چيف فيلڊ فائر ۽ جنگي مشقن جو مشاهدو ڪيو. I S P R جو چوڻ آهي ته جنرل عاصم منير فوجين جي جنگي مهارت ۽ جذبي جي واکاڻ ڪئي. اهم بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون. Army chief general Syed Asim Munir Tilla fire range Jhelum جو دورو ڪيو آهي. I S P R موجب آرمي چيف فيلڊ فائر ۽ جنگي مشقن جو مشاهدو ڪيو. I S P R جو چوڻ آهي ته جنرل سيد عاصم منير فوجين جي جنگي مهارت ۽ جذبي جي واکاڻ ڪئي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون. Army chief general Syed Asim Munir Tilla fire range Jhelum جو دورو ڪيو آهي. I S P R موجب آرمي چيف فيلڊ فائر ۽ مشقن جو به مشاهدو ڪيو آهي. I S P R جو چوڻ آهي ته جنرل سيد عاصم منير فوجين جي جنگي مهارت ۽ جذبي جي واکاڻ ڪئي آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون. Army chief general Syed Asim Munir Tilla fire range Jhelum جو دورو ڪيو آهي. I S P R موجب آرمي چيف فيلڊ فائر ۽ جنگي مشقن جو مشاهدو ڪيو. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين. ٽيلف لائين تي موجود آهي اسلام آباد کان صديق ساجد. صديق ساجد، army chief general Syed Asim Munir Tilla fire range Jhelum का दौरा किया है, इस हवाले से आगाह कीजिएगा। जी बिल्कुल, ISPR की जानिब से जारी की गई तफसीलात के मुताबिक army chief general Syed Asim Munir ने आज जेहलम के करीब टिल्ला फायरिंग रेंजेस का दौरा किया है और वहाँ पर जो अफवाज पाकिस्तान की मशकें जारी हैं उनका मुशाहिदा किया। उन्होंने फौजियों के बुलंद हौसले और जंगी सलाहियतों को जो है वो सराहा और साथ ही साथ उन्होंने उनकी पेशावराना और ऑपरेशनल सलाहियतों की भी तारीफ की। इस मौका पर आर्मी चीफ को इन मशकों के हवाले से जो तैयारियां हैं और जो इसके अगराज़ मकासद हैं उसके बारे में भी तफसीली तौर पर आगाह किया गया। आर्मी चीफ ने मशकों के मेयार और इसमें हिस्सा लेने वाले जो फौजी जवान थे उनके बुलंद जज्बे की भी तारीफ की। जी ठीक है, सजी साहब, तफसील देने के लिए शुक्रिया।